أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كىتابۇل ھەجج. بۇ ھەجنىڭ كىتابىدۇر. يەنى، ھەج قىلسا بۇ ئادەم، قانداق ساۋاب مۇكاپاتقا ئېرىشىدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. يەنى ھەج قىلىشنىڭكى پەزىلىتىنىڭكى بابىدۇر. چۈنكى بۇ رىياز سالىھىن دېگەن كىتاب فازائىل ئەمال. يەنى بىر ئادەم بىر ئەمەلنى قىلغان بولسا ئىسلام دىنىمىزدا، مانا بۇ ئادەمنىڭكى ئۆزىگە مانا قانداق مۇكاپات بېرىلىدۇ. يەنى ئاللا تائالا قانداق ساۋاب، ئەجىر ھەم مۇكاپات بېرىدۇ، مۇشۇنىڭ ئۈستىدىكى كىتابتى. ئانداق بولغاندىكىن كىتابۇل ھەج دېگىنى ئەمدى ھەجنىڭكى ھۆكمى ياكى ھەجنى قانداق قىلىمىز دېگەندەك بۇنداق گەپنىڭ ئۈستىدە توختالمايدۇ. چۈنكى ئۇنىڭكى ئۈستىدە توختالغان كىتاب نېمە؟ ئۇ فىقھىي كىتاب. ماۋۇ ئەمدى پەزائىل ئەمال. ئانداق بولغاندىكىن بىر ئادەم ھەج قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەج قىلغان ئادەمگە نىسبەتەن، مانا ئاللا تائالا ئۇ ئادەمگە قانداق مۇكاپات، قانداق ئەجرى ئەزىم، مانا بېرىدۇ، مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ باب دەيدۇ ئەمدى. كىتاب دەيدۇ. ئەمدى ھەجنىڭكى ئەسلى ھەججە يەھۇججۇ دېگەن ئەسلى مەقسەت قىلدى. يەنى نىيەت قىلدى، ئىرادە قىلدى دېگەن بىر مەنىدە بولغان بولىدۇ. ئەمدى مەقسەت قىلدى ياكى نىيەت قىلدى دېگەن گەپ، يەنى ئۇلۇغ بىر جايغا، كاتتا بىر يەرگە مانا بارىمەن دەپ نىيەت قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى لۇغەت مەنىسى ھەج دەيدۇ. ئەسلى ئەرەبچە تىل بۇ، ئەرەبچە تىلنىڭكى لۇغەت مەنىسى، يەنى سۆزلۈك مەنىسى ئۇ. ئەمدى بۇ شەرئىي مەنىسى بۇ نېمە؟ شەرئىي مەنىسى دېگەن ھەج قىلىش، يەنى ھەج قىلىش، ھەج پەرز بوپتۇ، ھەجگە كېتىپتۇ دېگەن گەپ. يەنى ئىسلام دىنىمىزدا، يەنى بىر ئادەم ئۆزى بالاغەت يەتكەندىن كېيىن يول، يەنى بىر مۇنچە شەرتلىرى بار. مانا شۇ نەرسە مانا تېپىلغاندىن كېيىن ئۇ ئادەم ئۆيدىن چىقىپ، نىيەت قىلىپ، شۇنىڭ بىلەن كەبىگە بېرىپ، يەنى ئاشۇ سەئۇدى ئەرەبىستاندىكى ھازىرقى دەيلى. مانا ئاشۇ مەككە رايونىدىكى كەبە دەپ بىر يەر بار، مەسچىت بار. مانا كەبىنى زىيارەت قىلىش. شۇنىڭ بىلەن ئاساس مەقسەت شۇ. شۇنىڭ بىلەن بىرلىكتە كەبىنىڭكى ئەتراپىدىكى مانا جاينى، ئۇنى زىيارەت قىلىش. ئۇ قاۋۇ، مەسىلەن، مەرۋە بىلەن ساپانىڭكى ئارىلىقىدا ئۇ يەردە سەئيى قىلىش، ئۇمۇ بىر زىيارەت. يەنى زىيارەت قىلغاندا قائىدىسى بار، يەنى بېرىپ ئۇنى قىلىپ قويمايمىز. ئۇنىڭدىن كېيىن ئەگەر ھەج قىلماقچى بولغان بولسا، ئەنە مىناغا چىقىدىغان گەپ، ئەرپات چىقىدىغان گەپ، ئۇنىڭدىن كېيىن مۇزدەلىپە، ئۇنىڭدىن كېيىن مىنادا 3-4 كۈن ئۇ يەردە تۇرىدىغان گەپ. مانا ئاشۇ يەرنى زىيارەت قىلىشنىڭكى ئۆزىنى بىز نېمە دەيمىز ئۇنى؟ مانا بۇنى ھەج دەيمىز. ھەج قىپتۇ دېگەن گەپ، مانا مۇشۇ ئىشنى چۇ قىپتۇ. يەنى كەبىنى، بەيتۇللانى ئۇ ئادەم زىيارەت قىپتۇ، يەنى زىيارەت قىلغاندىن كېيىن ئۇ يەردە بېرىپ كۆرۈپتۇ. شۇ يەردىكى ئىبادەتنى مانا تاۋاپ قىپتۇ، شۇ بۇيرۇلغان ئىشلارنى شۇ قىپتۇ. ئۇنىڭدىن كېيىن ئەنە ئاشۇ مۇقەددەس جايلارنىڭكى ئۆزىنى بۇ ئادەم زىيارەت قىپتۇ، شۇ قۇرئان ھەدىسنىڭكى بەكىتىپ بەرگەن ئاساسەن دەيمىز. مانا شۇنداق قىپتۇ، شۇ قىلىش ئارقىلىق بۇ ئادەم نېمە قىپتۇ ئاندىن كېيىن؟ ھەج قىپتۇ دەيمىز. بۇ ئىسلام دىنىمىزدىكى شەرئىي مەنىدىكى نېمە ئۇ؟ ھەج. ئەمدى ھەجنىڭكى بىر قانچە نېمىلىرى بار، شەرتلىرى بار ھەم ئۇنىڭكى بولمىسا بولمايدىغان، يەنى پەرز بولمايدىغان ئاشۇنداق بىر نېمىلىرى بار، شەرتلىرىچۇ بار. مەسىلەن، يول خاتىرجەم بولۇش، بېرىپ كېلىش ئارىلىقىدا بۇ ئادەمنىڭكى پۇلى يەتكەن بولۇش. شۇنىڭدەك، ئەگەر ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئائىلىنىڭ باشلىقى بولغان بولسا، ئۇ ئادەم قارايدىغان بىر قانچە ئادەم بولغان بولسا، بۇ ئادەملەرنىڭمۇ، بۇ ئادەم ھەج بېرىپ كەلگۈچىلىك بولغان ئارىلىقتا، مانا ئۇ ئادەمگە پۇل يېتىش. ئىككىنچى بىر ئادەمگە مۇنداق بىر قالاپ قالغان ئۇنداق ئىش قىلماي، ئۇ ئادەمگە پۇل قىلىپ قويۇپ كېتىش. يەنى، مەن كەلگۈچە ئارىلىق خەجلەپ تۇرۇڭلار دېگەندەك ئاشۇنداق پۇل بولسا، بۇ ئادەمنىڭ بېرىپ كەلگۈچە بولغان ئارىلىقتا پۈتۈن چىقىمنى كۆتۈرۈپ قىلغان پۇل بولغان بولسا، مانا ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزىگە يول خاتىرجەم بولسا دەيمىز، ئاياللارغا نىسبەتەن مەھرەم بولۇشى كېرەك دەيمىز. مۇشۇنداق شەرت بولغان ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن نېمە بولغان بولىدۇ؟ ھەج رەسمىيچۇ پەرز بولغان بولىدۇ. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ پەرز. يەنى ئۇنى ھەج دەيمىز. ئەمدى بۇنداق ئادەمنىڭ ئۆزى مۇشۇنداق ھەج قىلغان بولسا، ئۇ ئادەم مۇئمىن، مۇسۇلمان بولۇشى ئېتىبارى زادى پەرز بولدى. ئۇنى بېرىپ زىيارەت قىلىپ ھەج قىلمىسا بولمايدۇ. ئەمدى بۇنىڭغا نىسبەتەن ئاللا تائالا بۇ ئادەمگە قانداق بىر ئەجىر ئەزىم، قانداق بىر مۇكاپات بېرىدۇ؟ بىز بۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىز. بۇ توغرۇلۇق مانا قۇرئانى كەرىم ۋە ھەدىس رەسۇلۇللادا نېمە دەيدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى نېمە دەيدۇ؟ بۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. دېدى ئاللا تائالا، ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا. ومن كفر فإن الله غني عن العالمين دېدى. مانا ئاللانىڭكى ئىنسانلارنىڭكى ئۈستىدە قىلغان بىر بۇيرۇقى بار. يەنى ئاللانىڭكى ئىنسانلارنىڭ ئۈستىدە قىلىش تېگىشلىك ھەققى بار، ئۇ قاۋۇ بەيتۇلنى زىيارەت قىلىش. بەيتنى ھەج قىلىش. مانا بەيتۇللادىن ئىبارەت بولغان، مانا ئاش جاينىڭكى ئۆزىنى زىيارەت قىلىپ ھەج قىلىشنىڭكى ئۆزى، مانا ئاللانىڭكى ئىنسانلارنىڭ ئۈستىدىكى نېمىسى ئۇ ھەققى. يەنى ھەق دەپ نېمە قىلغان، بەكەتكەن ئىشى. مانا ئۇنىچۇ قىلمىسىچۇ بولمايدۇ. ئۇ كىم؟ مەن دېگەن ئاشۇ ناستىن بەدەل. يەنى بەيتۇللانى ھەج قىلىش ئىنسانلارنىڭ ئۈستىگە ئاللا بەكىتكەن بىر پەرز دېدى. ئەمدى ئىنسانلار قانداق ئىنسان دېسە، تەبىئىي ئەمدى بۇ مۇخاتەپ، بۇ خىتابنىڭ ئۆزى مۇسۇلمانغا بولىدۇ. مۇسۇلمانلارنىڭ ئىچىدە يەنى تۆۋەنكى شەرت بولۇشى كېرەك. ئۇ قاۋۇ بىر ئادەمكى قادىر بولدى، بۇ ئادەم شۇ بەيتكە يول جەھەتتە، يول جەھەتتە قادىر بولدى. يەنى ئۇ ئادەم شۇ بەيتۇللاغا بېرىشتا، بەيتۇللانىڭ يولى نېمە ئىكەن، بېرىشتا بۇ ئادەم شۇ يولغا كۈچى يېتىپتۇ. يەنى كۈچى يېتىپتۇ دېگەن نېمە دېگەن گەپ؟ كۈچى يېتىپتۇ دېگەن گەپ، بۇ ئادەم شۇ ئۆيدىن بەيتۇللا دېگەن ئۇ ئادەمنىڭ يېقىن يەر ئەمەس، شۇ يىراق يەر. شۇ كۈچى يېتىپتۇ دېگەن گەپ يولغا، مەسىلەن، پالان يەرگە بېرىش كۈچى يېتىپتۇ دېگەن گەپ. يەنى پۇل مال. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىگە ئاساسەن زات ۋە قۇۋۋەت دەيدۇ. يەنى نېمە؟ يېمەك، ئىچمەك ۋە ئۇ ئادەمنىڭكى بېرىپ كېلىشكە ئارىلىق بولغان راھىلە. يەنى مىنىپ كېلىدىغان بىر ئۇلاق بولغان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىگە ئاساسەن، تەپسىر قىلىپ بەرگەنگە ئاساسەن، بۇ بىزنىڭ رايونىمىزدا بۇنى نېمە قىلساق، يەنى بېرىپ كېلىشكە بولغان ئارىلىقتا بۇ ئادەمنىڭكى ئايروپىلان بېلەت ياكى بولمايدۇ، ئاپتوبۇسدا ياكى ماشىنىدا ياكى بولمايدۇ، باشقا نەرسىلەر پىيادە ماڭىمەن دېسە، مەسىلەن، پىيادە ماڭىدىغانلار بار ئەمدى. مانا مۇشۇنداق بولغان بولسا، بېرىپ كەلگەن بۇ ئادەم پۇتى ساغلام بولۇشى، يول خاتىرجەم بولۇشى، مانا يول جەھەتتە دېگىنى شۇ. بېرىپ كەلگۈچە بولغان ئارىلىقتا، ياتاقنىڭكى پۇلى يەتكۈدەك، ئەمدى شۇ خەجلەيدىغان پۇل، يەنى ياتاققىمۇ خەجلەيدۇ، يېمەك، ئىچمەك، قورساققا ۋە ئۇنىڭدىن باشقا ئايروپىلان، ماشىنا دېگەندە كىرانىڭ ھەممىسى يەتكۈدەك مۇشۇنداق پۇل بولغان بولسا، ئۇ ئادەم نېمە بولغاندا ئۇنىڭغا بېرىشقا قادىر بولدى. بۇ ئادەمنىڭ گەدىنىگە مانا بۇ يول خاتىرجەم بولغاندىن كېيىن ھەم بېرىپ كېلىشكە ھازىرقى دۇنيادا پاسپورت لازىم. ئۇنداق بولغاندىكىن پاسپورت بولغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئادەم بېرىشكە رەسمىي قادىر بولغان بولدى. مانا بۇ ئادەمنىڭ گەدىنىگە ئاللا تائالانىڭكى مانا بەيتىنى ھەج، زىيارەت قىلىش، ئاللانىڭكى بەيتى بولغان بەيتۇللانى زىيارەت قىلىش ۋاجىپ. پەرز دەيدۇ. ومن كفر فإن الله غني عن العالمين. بىر ئادەمكى كاپىر بوپتۇ ئادەم. يەنى ئاللا تائالا مانا ئاشۇنداق پەرز قىپتۇ. ئۇ ئادەم مۇسۇلمانكەن، مەن مۇئمىنكەن دەپ يۈرۈپتۇ. بۇ ئادەمگە شۇ شەرتنىڭ ھەممىسى تېپىلىپتۇ. پۇلى بار، پاسپورت بار، يول خاتىرجەم، بېرىپ كەلگۈچە بولغان ئارىلىقتا پۈتۈن چىقىمنى كۆتەرگۈدەك پۇلى بار يېنىدا. ھەم ئائىلىسىنىڭمۇ بېرىپ كەلگۈچە بولغان ئارىلىقتا ئۇنىڭمۇ پۇلى بار، ھەم پۇلنى قىلىپ تۇرىدۇ. مەن مۇشۇنداق قىلىپ بۇ ئادەم مۇشۇ نېمەتكە، مۇشۇنداق بىر زىيارەت قىلىشتىن ئىش بولغان مۇشۇ نەرسىنىڭكى ئۆزى قىلغىلى ئۇنىماپتۇ. ئاياققا نېمە قىلىمەن دەپ. بىكار پۇل خەجلەيمەنمۇ، مەن ئەخمەقمۇ، ئەرەبلەر پۇل تۆكۈپ بېرىپ دەيدىغان مۇشۇنداق ئادەملەر بار ئەمدى، ھېلىقى قەلبى كېسەل. مانا مۇشۇنداق بولغان بولسا، جەزمەن ئاللا مانا بايدۇر ئالەملەر. بۇلاردىن باي. يەنى ئاللا تائالانىڭكى، يەنى بۇلارنىڭكى بەيتۇللاغا بېرىپ زىيارەت قىلىپ قويۇشنىڭ ھېچقانداق ئاللانىڭ ئېھتىياجى يوق. ئاللا بۇنى بىھاجەت. ئۇ قىلامدۇ، قىلمامدۇ، بۇنى بەكىتىپ قويدى. ئاللا بۇنىڭكى، ئۇلارنىڭكى بۇ ھەج قىلىپ بەيتۇللاغا نېمە قىلىشى ئاللاغا پايدىسى يەتمەيدۇ. ئاللا بۇنى، نېمە، بىھاجەت، ئاللا باي، ئۇنىڭغا ھېچقانداق ئېھتىياجى چۈشمەيدۇ. ئۇنىڭ ئاخىرىدا ئاندىن كېيىن ئاللانىڭ ئېھتىياجى چۈشمىگەندىكىن، ۋاي مۇشۇنداق قىلمىسام ئاللا ئانا مۇنداق بولۇپ قالام دېسە بولمايدۇ، ئوخشاتىش بولمايدۇ. ئانداق بولغاندىكىن ئاللاغا ھېچقانداق نېمىسى يوق، پەقەت ئۆزىگە قارىتىلغان گەپ، بۇنىڭ پايدىسى ناھايىتى جىق ئەنە. ئۆزىگىچە نېمە قىلىدۇ دېدى. ئانداق بولغاندىكىن بۇ ئايەتكە ئاساسەن، ئەگەر مۇشۇنداق ئىمتىياز، مۇشۇنداق ئىمكان بار تۇرۇپ بىر ئادەمنىڭ ئۆزى بەيتۇللانى بېرىپ، مانا ھەج، ئۇ پەرز بولغان بولىدۇ، ئۇنى قىلمىغان بولسا ئېغىر گۇناھ بولىدۇ. ئەگەر بۇنىڭغا ئاشۇنداق ئىمتىياز، ئاشۇنداق ئىمكان بار تۇرۇپلۇقۇن بۇ ئادەم ئۆزى قىلمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە تېنىپتۇ، دىندىن چىقىدۇ، كاپىردىن يەنى. ئەمدى ئۇ ئادەم، كەينىگە سۈرۈپتۇ. يا ئانداق، مۇنداق، ۋاي دەپ، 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 ئۇ چاغنىڭ ئۆزى پاسىق. ئەمدى بۇ يەردە ھەجنىڭكى، بۇ بۇيرۇقنىڭكى ئۆزىنى ئىجرا قىلىش مەسىلىسى ئۆلىمالىرىمىز ئوتتۇرىسىدا ئىختىلاپ بار. يەنى بۇ نېمە دەيدۇ؟ شۇ ئاش شەرت تېپىلغان ھامان دەرھال قىلىش كېرەك، پەۋر دەيدۇ. بەزىلەر ياق، تاراخى. پەۋر دېگەن شۇ كۈچ يەتكەن ھامان ھامان شۇ ۋاقىت دەرھال قىلىش كېرەك. ئەمدى، بۇ پەرز دەيدۇ. يەنە بەزىلەر ياق، ئۇ ھەجنىڭكى پەرزى ئۇنداق ئەمەس. پەۋر، يەنى تاراخى، كېچىكتۈرۈش. دەرھال قىلمىسىمۇ، يەنى ئۆمرىدە بىر قاتا قىلىدىغان بولغاندىكىن، شۇ ۋاقىتتا قايسى ئىمكان بولسا، شۇ ۋاقىتتا ھېس قىلىدۇ، بولۇش قىلسا بۇ بولىدۇ، گۇناھكار بولمايدۇ، دەپچۇ قارايدۇ. ئەمدى ھەدىسكە كەلسەك، ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. بىرىنچى ھەدىس. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. بىنا قۇرۇلدى ئىسلام دىنىنى بەش نەرسىنىڭ ئۈستىگە. بەش نەرسىنىڭكى ئۈستىگە ئىسلام دىنىنى نېمە قىلدۇق؟ شۇنىڭ ئۈستىگە قۇردۇق. بۇنىڭ بىلەن ئومۇمىيۈزلۈك نېمە بولدى؟ ئىسلام دىن بەش نەرسە تۇتۇپ تۇرىدۇ دەيدۇ ئىسلام دىنىنى. بۇنىڭ ئۈستىگە قۇرۇلدى دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. بىرىنچىسى، ئاللادىن باشقا ھېچقانداق بىر ئىلاھنىڭكى يوق ئىكەنلىكىگە ئۇ ئادەم گۇۋاھلىق بېرىش. ما گۇۋاھلىق ئادەتتىكىدەك ئەمەس، ئاغزى دەپ قويۇش ئەمەس، يا مۇنداق قىلىپ قويۇش ئەمەس. بۇ ئادەم گۇۋاھلىق بەردى دېگەن گەپنىڭ ئۆزى بۇ پارسچە گەپ. بۇنىڭكى ئەرەبچە شاھادەت. شاھادەتنىڭ رەسمىي ئۇيغۇرچىدە كۆزى بىلەن كۆرۈپ، بىلىپ، ئىشىنىپ، ئۇقۇپ، ئاندىن كېيىن ئۇنى ئىككىنچى بىر ئادەمگە مۇشۇنداق دەپ كۆزى كۆرگەندىكى ئۆزىنى، قىلدى يا ئەمدى ئىككىنچى بىر ئادەمگە دېيىش. ئاندىن كېيىن بۇ نېمە بولىدۇ؟ شاھادەت بولىدۇ. يەنى ئاللانىڭكى بار بىر ئىكەنلىككە بۇ ئادەمنىڭ ئۆزى رەسمىي كۆرگەندەك، ئەمدى ئاللانى كۆرمەيمىز، ئەمدى ئۇنىڭكى ياراتقان مەخلۇقاتلىرى ۋە ئاللا تائالانىڭكى مۇشۇ ياراتقان شۇ كائىناتقا قاراپ، شۇنىڭكى شۇ قۇدرىتى، شۇ نەرسىنى ئۆزىگە تەپەككۇر قىلىپ ئىزدىنىش ئارقىلىق، ھە، مۇشۇنداق كەچ-كۈندۈز مېڭىۋېتىپ، كەچ-كۈندۈز بولۇۋېتىپتۇ. قاراڭغۇ مۇشۇنداق، بىردەم كۈندۈز، بىردەم سوغۇق، بىردەم ئىسسىق، بىردەم يامغۇر ياغىدۇ، بىردەم ئۇ يەردە بۇنداق كۆرمەيدىغان ئاسمان زېمىن مۇشۇنداق ئايلىنىپ تۇرىدۇ. پىلانېتىگە بۇنداق ھەرىكەت قىلىپ تۇرىدۇ، ھەرىكەت قىلمايدىغان نەرسە يوق. بۇ ئۆزلۈكىدە بولمايدىكەن، مۇشۇ تەپەككۇر قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن بۇ ئادەم شۇنى ئاندىن كېيىن رەسمىي تەپەككۇر قىلىش ئارقىلىق بۇ ئادەم ئىچىدە رەسمىي تەستىق قىلىپ ئاندىن كېيىن نېمە قىلغان گەپ؟ ھەي ئىنسانلار، رەسمىي ئاللا بار دېگەن گەپ بولىدۇ. مەن بۇنىڭغا مەن كۆرگەندەك، مەن گۇۋاھلىق بېرىپ، رەسمىي بېرەمسىز دېگەندەك، مۇشۇنداق شاھادەت. مانا مۇشۇنىڭغا، نەرسىنىڭ ئۈستىگە قۇرۇلدى. بۇ ئىمانىمىزنىڭكى ئاساس نېمىسى، ئۇ مەركىزى. ھەم دىنىمىزنىڭكى نېمىسى، مانا بەش ئاساسنىڭكىچۇ بىرى. يەنە بىرسى ئاندىن كېيىن مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاللانىڭكى ئەلچىسىدۇر دېگەنلىكى نېمە قىلىش؟ گۇۋاھلىق بېرىش. يەنى مۇھەممەد ئەلەيھىسسالامنى بىز ھازىر كۆرمىدۇق، 1400 يىل ئالدىدا ئۆتكەن بىر ئادەم. ئاندىن ئاندىن كېيىن شۇ مۇھەممەد ئەلەيھىسسالام پەيغەمبەر ئىكەنلىكىنى مانا نېمە بار؟ ئىسپاتلايدىغان، كۆرمىگىلىغان دەلىل بار. ئۇ نېمە؟ قولىمىزدىكى قۇرئانى كەرىم. قۇرئانى كەرىمنىڭ ئىچىدىكى نېمە؟ ھەقىقەت. مانا مۇشۇنى ئۇ ئادەمنىڭكى ئۆزى تەپەككۇر قىلىپ، ئىزدىنىپ، مۇلاھىزە قىلىپ، مانا تەتقىق قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن بۇ ئىشنىڭكى ئۆزى نورمال بىر ئادەم بولمايدىكەن. جەزمەن ما كائىناتنى ئىدارە قىلىپ، يارىتىپ، باشقۇرۇپ كېتىپ بارغان ئادەمنىڭكى، مانا ئەۋەتكەن بىر كىشىنىڭكى ئىشى ئىكەن. مۇشۇنداق ئىش بولغان قارىغان ۋاقىت ئۆزىدە دەپ بۇ ئادەم ئوقۇپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام رەسمىي پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئاللانىڭ ئەلچىسى ئىكەن دەپ مۇنداق گۇۋاھلىق بېرىش. بۇ يەردە ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللا دەپ قويۇش بۇ دورىما، بۇ تەقلىدىي. بۇنىڭكى ئۆزىدە ئالىملىرىمىز بۇ كىپايە قىلامدۇ، قىلمامدۇ؟ بۇ، يەنى كىپايە قىلامدۇ دېگەن بۇ ئادەمنىڭكى رەسمىي، مۇئمىن، مۇسۇلمان بولۇپ، دۇنيا ۋە ئاخىرەتتە ئازاب ئوقۇبەتتىن قۇتۇلۇشقا پايدىسى بارمۇ، يوقمۇ بۇ ئىماننىڭ؟ دېسە، بەزى ئالىملار ياق، پايدىسى يوق، دورىمىچىلىق بىلەن بولمايدۇ. چۈنكى ئۇ ئادەمگە ئاللا تائالا باشقا ئادەمگە ئوخشاش تەپەككۇر قىلالايدىغان، بىر نەرسە تەتقىق قىلىپ، ئۇنى ئىزدەپ، يامان، ياخشى ئىكەنلىكىنى بىلالايدىغان بىر خىل ئىقتىدار بەردى. ئۇ نېمە؟ ئەقىل. بۇ ئەقىلدە ھەممە ئادەمدىچۇ بار، باشقا ئادەمدە بار، بۇنى ئىشلىتىش كېرەك. بۇنى ئىشلەتمىگەندىن كېيىن گۇناھ ئۆزىدە بولىدۇ. ئۇنداق بولغاندا بۇنى ئىشلەتمىدى بۇ ئادەم، ئۇ چاغ تۇزكار بولىدۇ، بۇ بولمايدۇ، پايدىسى بولمايدۇ. ياكى بولمايدۇ، ئاخىرەت پايدىسى بولسا، ما دۇنيادا بولمايدۇ دېگەنلىدەك، يەنى كۆرۈۋاتىمىز پايدىسى بولمىغانلىقىنى. چۈنكى ئەگەر پايدىسى بولۇپ قالغان بولسا، بىز بۇنداق ھالەتكە كەلمەيتتۇق دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. يەنە بەزىلەر، بۇنىڭ ھېچقانداق نېمىسى يوق دەپ قارايدۇ. يەنى مۇشۇنداق گۇۋاھلىق بېرىشنىڭكى ئۆزى، بۇ نېمە؟ ئىسلام دىنىمىزنىڭكى مۇشۇ نەرسىنىڭ ئۈستىگە قۇرۇلدى. يەنى مۇشۇ نەرسىنىڭ ئۈستىگە قۇرۇلغان بولغاندىكىن، دېمەك، ئاللانىڭكى بار بىر ئىكەنلىكى، مۇھەممەد ئەلەيھىسسالام پەيغەمبەر ئىكەنلىكى ئاساس. بۇ ئىككىسى جۈپ. بۇ ئىككىسىنى بىرسى ئايرىۋېتىشكە بولمايدۇ. ئەمدى ئايرىۋېتىشكە بولمىغاندىن كېيىن، مۇشۇنىڭغا رەسمىي گۇۋاھلىق بەرسە، ئاندىن ئىچىدىن دورىمۇچىلىق ئەمەس، تەقلىدىي ئەمەس. مۇشۇنىڭ ئۈستىگە قۇرۇلدى. ئەمدى ئىماننىڭ كۆپىنچىسى ھازىر قانداق ھالەتكە كېلىۋاتىدۇ؟ تەقلىدىي. دورىمۇچىلىق. مېنىڭ ئاتا-ئانام مۇسۇلمانكەن. قوپسام، ئەقلى ھوشۇمغا كەلسەم، قارنى پەقەتكىدەك بولۇپ كەلسەم، بۇ ناماز ئوقۇيدىكەن، مەنمۇ قىلىپ ئوقۇدۇم. بۇ نىجاتقا بېرەلمەيدۇ. نىجاتقا بېرەلمىغانلىقىنىڭكى، قۇتقۇزالمىغانلىقىنىڭكى ئۆزىنى بىز ھازىرچە كۆرۈۋاتىمىز. ئىككىنچىسى، نامازنى تۇرغۇزۇش. يەنى نامازنىڭكى تەدىل، نېمە، ئەركان، ۋاجىپ، سۈننەتلىرىنى رەسمىي، توغرا بىر شەكىلدە ئۇنىچۇ بار قىلىپ، ئۇنى رەسمىي نامازغا ئۆرە قىلىش. بۇنىڭ ئۈستىگە قۇرۇلدى. ئۈچىنچىدىن، زاكاتنى بېرىش. مانا تۆتىنچىدىن، بەيتۇللانى ھەج قىلىش. بەشىنچىدىن، رامزاننىچۇ تۇتۇش. رامزان ئېيىدا روزىنىچۇ تۇتۇشتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ بەش نەرسىنىڭ ئۈستىگە نېمە قىلدى دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، قۇرۇلدى دەپ مۇشۇنداقچۇ دېدى. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ھەجنىڭكى ئىسلام دىنىدىكى بەش ئاساسىي رۇكۇننىڭكى نېمىسى ئىكەن؟ بىرىكەن. ئەگەر بۇ ئادەمگە شۇنداق ئىمكان بار تۇرۇلغۇن، ئۇ چاغدا ھەج قىلمىغان بولسا، بۇ دېمەك، يەنى شەرت تېپىلىپتۇ، ئاشۇ ئىمكان ھەممىسى تېپىلىپتۇ، بۇ ئادەم دېمەك، يەنى بۇ ئادەمنىڭكى ئىسلام دىنىغا كىردىم دېگىنى بىر تۈۋرۈكى يوق بىر ئىسلام دىنىغىچۇ كىردىم، بىر تەرىپى ئوچۇق يوق دېگەن گەپ، ئانداق ئوچۇق بولغان تەرەپتىن ئاندىن بۇ ئادەمنى مۇشۇ شەيتان، شەيتانلاشقان ئىنسان ۋە ئىشلارنىڭ ھەممىسى بۇ يەردە ئازدۇرۇپ كېتىدۇ. يەنى ئىشتە كېسىپ كېتىدۇ دېگەن گەپ. ئوچۇق. يەنى ئىسلام دىنى مۇشۇ بەش نەرسە قورالغان نەرسە بولغان ھەممىسى ئېتىكلىك، ناھايىتى مۇستەھكەم. بۇ ھېچقانداق بولمايدۇ، يوقالمايدۇ. ئەمما شۇنىڭ ئىچىدە بىر نەرسە شۇنداقلا ئېچىلىپ قالدىما، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئىشى چاتاق. ئۇ يەردە ئاندىكى شەيتاننى بىر، ئۇ ئادەم، قىلمايدىكەنمەن، كېلەر يىل قىلىمەن، ئانى قىلىمەن، مانى قىلىمەن، يا پۇل كېتىپ قالىدىكەن، بىكار پۇلنى يا تاشلاپ قويىمەن. مەسىلەن، ھازىرقى قەلبىي كېسەللەر ئاشۇنداق بولىدىغۇ ھازىر. يەنى ئاڭسىز، جاھىل. مەن جاھىل، مەن ئالىم دەيدۇ، ئالىم ئەمەس ئۇ. ئۇ ئاشۇنداق قىلىپ، ئاندىن كېيىن ئۆچلۈك قىلىپ، مانا مۇشۇنداق قىلىپ، قەلبىي كېسەللىك قىلىپ، ئاشۇنداق قىلىدۇ، ئاندىن كېيىن بۇ يەردە تۇتۇپ، ئاندىن كېيىن پۇلنى دەپ، كىچىككىنە نېمە ئىش قىلسا، ۋاقتىڭ كېتىدۇ، ئايال پۇل زىيان قىلىدۇ دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ يەرنى، شەيتان بۇ يەرنى ئۇقۇپ قېلىپ، ئاندىن شۇ يەردە تۇتۇپ، ئەي، ئاياغ پۇل خەجلىمە. بۇ ئىشنى قىلىمەن، مىللەت، ۋەتەن، دىننىڭ ئىشىنى قىلىمەن دېسەڭ، سېنىڭكى ئايال ئىشىڭ قېلىپ قالىدۇ، پۇلۇڭ قېلىپ قالىدۇ، ئاچ قالىسەن، بالاڭنى كىم باقىدۇ، خەقنىڭ ئالدىدا مۆھتاج دېگەندەك قىلىپ، ئاندىن كېيىن ھەممە ئىشنى ئايرىپ، ئاندىن پۈتۈنلەي يوقايدىغان گەپ. مانا بۇ ئىسلام دىنىنىڭكى بەش نەرسىنىڭكى ئۈستىگە قۇرۇلۇشنىڭكى ئاساسىي نېمىسىچۇ؟ مانا مۇشۇ. ئۇنداق بولغاندىكىن ئىسلام دىنىنىڭكى مانا باش ئاساسنىڭكى بىرى بەيتۇللاغا نېمە قىلىش؟ ھەج قىلىش. مانداق ئالاھىدىلىك. يەنى دېمەك، بەيتۇللاغا ھەج قىلغانلىقىنى بەزى، قانۇن كۆرسەك، بۇ ئادەم ھەج قىلىپ كەلگەنلىكىنى، دېمەك، بۇ ئادەم مۇسۇلمانكەن دېگەن بىر خەلق ئوتتۇرىسىدا نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئىمتىيازغا ئىگە بولىدۇ. شۇڭا ھەر يەرنىڭ ئۆزى نېمە دەيمىز؟ ھەجگە كىرىپ كەلگەندىمۇ ئالاھىدە تەبرىكلەپ، ھۆرمەتلەپ، ھاجى ئاخۇنۇم، ۋاي ھاجىم دەپ ئاشۇنداق ھۆرمەتلەيدىغان گەپ. مۇتتەپەقۇن ئەلەيھ. ئىككىنچى ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، خۇتبە ئوقۇدى بىزگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خۇتبە ئوقۇپ دېدىكى، ھەي ئىنسانلار، جەزمەن ئاللا تائالا پەرز قىلدى سىلىگە ھەج قىلىشنى. ھەج قىلىشنى نېمە قىلدى؟ پەرز قىلدى. ئانداق بولغاندىن كېيىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەج قىلىڭلار دېدى. دېگەندىكى شۇنىڭ بىلەن بىر ئادەم دېدىكى، ئەكۇللا ئامىن يا رەسۇلۇللا. ئايا ھەر يىلىمۇ يا رەسۇلۇللا دېدى. ھەر يىلى قىلىمىزمۇ بۇنى؟ دېگەندىكىن ئەمدى ھەر يىلنى ئوقۇشتا بۇ يەردە شۇ ۋاقىت ئۆزىدە ھەج قىلىڭلار دېگەندىكىن ئايەتنىڭ چۈشى ھەجنىڭكى پەرز بولۇشى ھىجرىينىڭ 8-يىلى ئەتراپىدا. مانا مۇشۇ يىلنىڭكى ئۆزىدە قالغاندىكىن، مۇسۇلمان بولۇش دېگەن مەككىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىدىن مەدىنىگە كەلدى، 7-8 يىل ئۆتتى. ئۇنىڭ ئالدىدا مانا 10 يىل، 13 يىل ئۆتتى. ئاندىن ئۇنى بۇنى قاراپ، ئاشۇ ساھابىنىڭ ئۆزى، ھە، يىلدا بىر قېتىم بولىدىغان پەرزكەن دەپ ئۇقۇلۇق. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بۇ يەردە ساھابىنىڭ ئۆزى ھەر يىل قىلىش كېرەكمۇ؟ قانداق باشقا ئىبادەتنىڭ ھەممىسى، مەسىلەن، زاكاتنى يىلدا ھەر يىل بېرىمىز، روزىنى ھەر يىلى تۇتىمىز، بەش ۋاق نامازنى 24 سائەتنىڭ ئىچىدە ھەر كۈنى ئوقۇيمىز. بۇ دەم ئالىدىغان ئىشچۇ يوق. ئانداق بولغاندىكىن دېگەندىكى شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام چۈشۈپ قالدى. چۈشۈپ قالدى. چۈشۈپ قالغاندىن كېيىن، ھەتتاكى دېدى بۇ ئادەمنىڭكى ئۆزى بۇ گەپنى ئۈچ قاتا دېدى. بۇ يەردە بۇ دېگەن ئادەم كىمۇ دەپ، قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بەزى مۇھەددىس ئالىملار بۇ دېگەن ئادەمنىڭ ئۆزى ھاپىز دەپ ھېلىقى بىر مەشھۇر بىر ساھابە بار. شۇ ئادەم دېگەنتى دېگەن بىر رىۋايەتلەر باركەن. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۈچ قاتا دېگەندىن كېيىن، لەۋ قۇلتۇ نەئەم. ئەگەر مەن ئەمدى، ھەئە، ھەر يىلى قىلىش كېرەك دەپ قالسام، ھەر ئايلا ۋاجىپ بولىتى بۇ نېمە؟ ھەجدىن ئىبارەت بولغان پەرز ھەر بىرىڭلار ھەر يىلى قىلىش نېمە ئۇ؟ ۋاجىپ بولىتى. ۋەيلا شۇنىڭلا بىللە قانداق قىلتىڭلار؟ قادىر بولالمايتتىڭلار. يەنى ھەر يىلى ھەجگە بېرىپ، ھەج قىلىشنىڭكى ئۆزىگە سېنىڭ كۈچۈڭ يەتمەيتتى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدىغۇ، ئەمدى سەپەر ئۇزۇن. ئۇ چاغنىڭ ئۆزىدە زادى بولمايدۇ ھەجلىك قىلىش. مەسىلەن، بىزنىڭ رايونلىرىمىزدا ئۇ چاغنىڭ ئۆزىدە 6 ئايدا بېرىپ، 6 ئايدا كېلىدىغان ۋاقىت ئەمدى. ئەمدى ھازىرچۇ؟ يەنە ھازىرمۇ شۇنداق. يەنە ھەر يىلى بېرىپ كېلىش ھازىر ئاسان سەپەر بولۇپ كەتتى. ئەمدى شۇنداق بولسىمۇ، بۇ يەردە چىقىم بار ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن، بۇنى قاراپ ھەج قىلىمەن دەپ داۋاملىق تاپقان پۇلنىڭ ئۆزى ھەج قىلسا نېمە بولىدۇ؟ قىلالمايدىغان بولۇپ، ئۇ چاغ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئاندىن گۇناھكار بولىدىغان گەپ. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، زەرۇنى ما تەرەكتۇكۇم. تەرك ئېتىڭلار مېنى، مادامىكى مەن سىلىنى تەرك ئەتسەم. يەنى مەن قانداق گەپ قىلغان بولسام، شۇ بويىچە ئەمەل قىلىڭلاركى، ئۇنى ئىنچىكىلەپ، چۇخچىلاپ سوراپ، ئانداقمىدۇ، مانداقمىدۇ دېمەڭلار. مەن ھەر قانداق گەپنىڭ ئۆزىنى مەن ئۆز ئىختىيارى بىلەن دېمەيمەن. ئىن ھۇۋە ئىللا ۋەھيۇ يۇھا. بۇنى ئاللا تائالا ماڭا نېمە قىلىدۇ؟ ۋەھىي قىلىدۇ. ۋەھىي قىلغان نەرسە مەن دېيىشىم نېمە ئۇ؟ كېرەك. مەن شۇ نەرسىنى دەيمەن. ئۇنداق بولغاندىن كېيىن دېگەن نەرسىگە ئەمەل قىلىپ، دېمىگەن نەرسە شۇ، ئۇنى گەپ قىلمىغان، شىك تۇرۇڭ، گەپ قىلماڭلار. چۈنكى ئۇ دەۋرنىڭكى ئۆزى نېمە؟ ۋەھىي چۈشۈۋاتقان ۋاقىت. ۋەھىي چۈشۈۋاتقان ۋاقىت بولغاندىن كېيىن، ئەگەر شۇنداق بىرى شۇنداق سوراپ قالغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ ئاندىن كېيىن؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە قىلمىسا قەتئىي بولمايدىغاندەك، بولمايدىغان ئىش چىقىپ، ئاندىن كېيىن يەھۇدىي ناسارالارغا چىقىپ، ئاندىن كېيىن بۇنى كۈچىمىز يەتمىدى، قىلىپ بولالمىدۇق دەپ، ئۇنى ئاندىن كېيىن تەھرىپ قىلىپ، ئۆزگەرتىپ، ئاندىن ھىيلە ئىشلىتىپ ئاشتاقچۇ قىلىدىغان گەپ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئېزىپ كېتىدىغان گەپ. جەزمەن ھېلىقى بولۇپ كەتتى، ئانداق بىر كىشىكى بولغان ئىدى ئۇ سىلىنىڭ ئالدىڭلاردا. سىلىنىڭ ئالدىڭلاردا بولغان كىشى ھېلىقى بولۇپ كەتتى. نېمىشقا؟ ئۇلارنىڭكى سوئالىنى كۆپ قىلىش بىلەن، كۆپ سوئال سوراش بىلەن ۋە ئۇلارنىڭكى ئۆزىنىڭكى پەيغەمبەرگە قارشى چىقىش بىلەن. ئىككى ئىش ھېلىقى قىلىپ يوقىتىۋەتتى. بىرسى تولا سوراپ، مەسىلەن، مۇسا ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ كالا مەسىلىسى بار. ئاشۇنى بوغۇزلىسا بولغانلا بولىدىغان گەپ. ئاللا تائالا مۇشۇنداق بىر كالىنى بوغۇزلاش بۇيرۇدى دېگەندە، قانداق كالا بولار، بىرنى ئاپىرىپ بوغۇزلىسا تۈگەيدۇ. لېكىن ئۇنى نېمە دېدى؟ قانداق كالا ئىكەن سوراپ باق. ئاقمىكەن، قارىمىكەن، يېشىلمىكەن، قىزىلمىكەن، ئىشلىگەنمىكەن، ئىشلىمىگەنمىكەن دەپ تاس قالدى ئۇلار ئۇنى قىلىپ بولالمىغىلى. ۋە ئۇنىڭدىن باشقا جىق نېمىلەر بار. شۇنىڭ بىلەن ئۇلار ئۇ ئىشنى قىلىپ بولالماي، نېمە بولدى ئۇلار؟ مانا ھېلىقى بولدىكى، يەنى ھەقىقەتنى ئېزىپ، مۇشۇ خاتا يولدا ماڭىدىغان ھالەتتە شۇنداقچۇ بولدى. ۋە ئۇنىڭدىن باشقا، مانا پەيغەمبەرلەرنىڭكى ئۆزىگە قارشى چىققان ئاشۇنداق نېمىلەر بار، ئۈممەتلەر بار. ئۇ قاۋۇ سالىھ ئەلەيھىسسالام، ھۇد ئەلەيھىسسالام، شۇئەيب ئەلەيھىسسالام دېگەندەك ئاشۇنداق ئۈممەتنى مانا تارىخ، نۇھ ئەلەيھىسسالام دېگەندەك، ئۇ مانا پەيغەمبەرنىڭكى ئۆزى شۇ پەيغەمبەرنىڭ دەۋىتى ئۇنىمۇ قارشى چىقىپ قانداق قىلدى ئۇنى ھېلىقى قىلىپ يەر يۈزىنى ھەممىنى ۋەيران قىلىۋەتتى. يوق ئىزنا شاھادەت شۇ ئەكىۋەتتى. ئەمدى يەنە بىر يوقىتىۋاتقان بار، خاتا يولدىن ئازدۇرۇش ئارقىلىق دۇنيا ۋە ئاخىرەتتە خانىۋەيران قىلىۋەتتى، مەسىلەن، يەھۇدىي ناساراغا ئوخشاش. قاچانكى مەن سىلىنى بىردە بىر شەيئىگە بۇيرۇسام، سىلى ئۇنى كۈچۈڭ يەتكەن قەدەر قىلىڭلار دەيدۇ. يەنى ئۇنى قەتئىي قىلمىساڭ بولمايدۇ، ماشىنىدەك دېگەن گېپىمۇ دېمەيدۇ. كۈچىڭىز يەتكەن قەدەر. ئەمدى قاچانكى مەن سىلىنى بىردە بىر شەيئىدىن توسسام، ئۇنى تەرك ئېتىڭلار. بۇنى تەرك ئېتىش كۈچىڭىز يەتكەندەك دېگەن گەپ يوق، شەرت يوق. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇغان ئىشنى بىز نېمە؟ مۇكەللەپ. مۇكەللەپنىڭ ئاساسى نېمە؟ ئىستىتائەت. يەنى ئۇ ئادەم ئۇ ئىشنى قىلىشقا كۈچى يېتىش. ئىستىتائەت، يەنى قۇدرىتىدە بولۇش. شۇ ئىشنىڭكى ھەممىسى قۇدرىتى بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئۇنى قىلىشنىڭكى ئۆزى مۇكەللەپ، يەنى ئۇنى قىلىشچۇ كېرەك. ئەمما ياندۇرغان ئىش كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مېنىڭ كۈچۈم يەتمەپتى، مەن ئۇنداق قىلماپتى، يوق، ئۇنىڭ شەرتى يوق. كەسكىن ئۈزۈل-كېسىل ئۇنىڭ ئۈچۈن يېنىش كېرەك. بۇ نېمە؟ ئىسلام دىنىمىز كۆرسەتكەن نەرسە شۇ، بۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن ھەجنىڭكى ئۆزى يىلدا بىر قاتار نېمە قىلىنىدىكەن؟ يەنى ئۆمۈردە بىر قاتار قىلىنىدىكەن. ھەر يىل شۇ ئەمەسكەن بۇ ھەج دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رەھمەتۇللا ئەلەيھ رىۋايەت قىلدى. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ ھۇرەيرە. سورالدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، ئەمەللەرنىڭكى قايسى ئەڭ ئەپزەلدۇر؟ يەنى ئەمەللەر، يەنى ئىنسانلار قىلىدىغان، مۇشۇ مۇسۇلمانلىق ئېتىبارى بىلەن قىلىدىغان ئىشنىڭكى قايسى ساۋابى بەك جىق؟ ئاللانىڭ دەرگاھىدا ئۇنىڭغا ئەجىرنى، ساۋابنى، ئۇنىڭغا مۇكاپاتنى بەك جىق بېرىدۇ. ئەپزەللىك بۇ تەرەپ قارىلىدۇ بىزنىڭكى، مۇسۇلماننىڭ ئەپزەل، ما ئىش قىلسا ئەپزەل ساۋابى جىق بولىدۇ دېگەن گەپ. قايسى ئەمەلنىڭكى ساۋابى بەك جىق، بەك كاتتا، بەك چوڭ بولىدۇ دەپ سورالدى. سورالغان ۋاقىتتا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىمانۇن بىللاھى ۋە رەسۇلىھى. مانا ئەمەلنىڭكى ئەڭ كاتتىسى، ئەڭ يۈكسەك، ئەڭ ئۇلۇغى نېمىدۇر؟ ئاللا ۋە ئاللانىڭكى رەسۇلىغا ئىمان ئېيتىش. بۇ ئىمانمۇ قەلبى نېمە؟ بۇ بىر ئەمەل. چۈنكى ئىماننىڭ ئۆزى قەلب بولۇشى، قەلب ئەمەلى بولۇشى. شۇ ئىمان ئېيتتىم دېگەن گەپ، بۇ ئادەم قەلبىدە ئويلاپ، تەپەككۇر قىلىپ ھەرىكەت قىلىدۇ. ھەرىكەت دېگىنىم ئەمەل شۇ. ئانداق بولغاندىكىن بۇ دېدى. دېيىلدى، ئاندىن كېيىنچۇ دەپ سورالدى. سورالغان ۋاقىتتا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاللا يولىدا جىھاد قىلىش. يەنى ئاللاغا ئىمان كەلتۈرگەندىكى پەيغەمبەر ئىككىنچى قېتىم ئەڭ كاتتا ئەمەل ئاللا يولىدا نېمە قىلىش؟ ئۇنى جىھادچۇ قىلىش. ئەمدى بۇ يەردە ئاللا يولىدا جىھاد قىلىشنىڭكى ئۆزى مۇتلەق ئەمەس. بۇ يەردە ئەمدى بۇ شەرت نېمىسى قىلىدۇ؟ ئاللانىڭ يولىدا جىھاد قىلىش دېگەن گەپ. مانا شۇ ئىسلام دىنى ئەسلى ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا ئىمان كەلتۈرۈشتىن ئىبارەت بولغان بۇ مۇشەررەپ ئىشقا بۇ ئادەم لايىق بولغاندىن كېيىن، مانا ئېرىشكەندىن كېيىن جەزمەن بۇ ئادەمنىڭ ئۆزى بۇ ئىماننى ئەتراپىغا تارقىتىشى كېرەك. بۇ يەردە مەن ئىمان ئېيتىپ چۈشۈپ تۇرۇشقا بولمايدۇ. شۇڭا ئەددىنۇ نەسىھەتۇ دېگىنىچۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ. شۇنىڭدەك يەنە دىن، ئىسلام دىن، يەر شارى خاراكتېرلىك ھەر بىر، ھەر پۈتۈن ئىنسانىيەت چۈشىگەن بىر دىن بولغاندىكىن، بۇ قېلىپ قالسا بولمايدۇ بىر ئادەمدە. ئۇنى، بۇنىڭ قارشى، بۇنىڭغا قارىتا نېمە قىلىش كېرەك؟ ئۇ ئادەم قالغان ئادەملەرنىمۇ، مەن ئىسلام دىنى مۇنداق، مۇنداق بولدى، پايدا ئالدى، بەك ياخشى دىن، ئوبدان دىن دەپ، ئۇنى دەۋەت قىلىپ ئىككىنچى بىر ئادەمنى ئەكىرىش كېرەك. ئەكىرىش بولغاندىكىن بۇ يەردە ھەممە ئادەم ماقۇل دېمەيدۇ. بۇنىڭغا قارشى، قارىتا نېمە بولۇپ كېلىدىغان گەپ؟ قارشى مۇشۇنداق كۈچ بولىدىغان گەپ. شۇ كۈچنى، شۇ توسالغۇلارنى ئۇنى قىرىپ تاشلاپ، يولنى داغدام قىلىپ ئېچىش ئۈچۈن ئۇنىڭغا قورال كۈچى لازىم. شۇ جىھادچۇ شۇڭا ئەڭ كاتتا نېمە بولغان بولىدۇ؟ ئەمەل بولغان بولىدۇ. ھەم جىھادنىڭكى ئەنە جىق نېمىلىرى بار، ئەنە. بۇ جىھاد بەك جاپالىق، ئۇ ھېلىقى راھەت ئىش يوق جىھادنىڭكى ئۆزىدە. جىھاد ئەمەلنىڭكى ئۆزىدە. ھەممىسى جاپالىق، قورقۇش، مەشەققەت، داۋاملىق تاغ، باغ، ئۇ يەر، بۇ يەردە ياشاپ، ئائىلىسىدىن ئايرىلىپ، ئاللانىڭكى دىنىغا مەن ياردەم قىلىمەن، دۈشمەننى يوقىتىمەن دەپ، ئاشۇنداق خەتەر ئەھۋالنىڭ ئۈستىدە چۈشۈپ تۇرىدۇ. بۇنىڭغا قارىتا ئەڭ نېمە ئۇ؟ كاتتا ئەمەل بولغان بولىدۇ. ئەمدى ئاندىن كېيىن نېمە دېيىلدى؟ دېگەن ۋاقىت ئۆزىدە دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھەج مەبرۇر دېدى. بىر ھەجكى ئۇ نېمە قىلىنغان؟ بىر قىلىنغان، ياخشى قىلىنغان. ياخشى قىلىنغان ھەج دېگەن نېمە؟ بۇ ئادەم شۇ ئېھرام باغلىغاندىن تارتىپ چىققىچە بولغان ئارىلىقتا ياكى ئۆيدىن چىققاندىن تارتىپ قايتىپ كەلگۈچە بولغان ئارىلىقتا بۇ ئادەم ھېچقانداق بىر ماڭغان ھەمراھلىرى بىلەن، دوست ئاغىنىلىرى بىلەن، كىشىلەر بىلەن ئۇرۇشۇپ قالىدىغان، تالىشىپ قالىدىغان، غەيۋەت شىكايەتنى قىلىدىغان، ھارام، گۇناھ، مەسىيەت، خاتا ئىشنى قىلىدىغان ئىشنى قىلمايدۇ. چۈنكى بۇ ئادەم ئەمدى قانداقكى بىز ئاللاھۇ ئەكبەر دەپ، مانا تەكبىر ئوقۇپ، ئەسسالامۇ ئەلەيكۇم دەپ سالام بەرگۈچە بولغان ئارىلىقتا ھېچقانداق ئىشنى قىلىشچۇ ھارام. قىلىشقا بولمايدۇ. شۇنىڭدەك بۇ ئادەم ئېھرام باغلىغاندىن تارتىپ، شۇ ئېھرامدىن چىققۇچە بولغان ئارىلىقتا بۇ ئادەم شۇ ئىبادەتنىڭ ئىچىدە بولىدۇ. قانداقكى نامازنىڭ ئىچىدە بولغاندەك. ئانداق بولغاندىكىن بۇ ئىبادەتنىڭ ئىچىدە بولغان بولغاندىكىن بۇ ئادەم نامازنىڭ ئىچىدە بولۇپمۇ ئۇرۇش تالاش، غەيۋەت شىكايەت، گۇناھ، مەسىيەت، ھارام ئىشنى چۇ قىلىشقا بولمايدۇ. ئەمدى بۇ قالغان ئىبادەت بىر يېرىم سائەت يا 10-15 مىنۇت، يا بىر قانچە مىنۇت تۈگەيدىغان ئىبادەت ئەمەس. بۇ كۈنلەپ، كۈنلەپ يېتىپ كېتىدۇ. يەنى ھازىر ئەمدى سەپەر ئاسانلاشقاندىن كېيىن 5-10 كۈندە بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە، ئەنە شۇ ھېلىقى، مىقاتتىن، ئەنە مەدىنەمنىكى، ئاشۇ جۇھپە دېگەن ئاشۇ مىقاتقا بېرىپ، ئېھرام باغلاپ، ئاشۇ باغچىلىك 10 نەچچە كۈن كېتىدۇ. مەن 10 نەچچە كۈن كېتىپ، ئۇ يەردە ئىبادەت 1-2 كۈن قىلىپ، ئاندىن كېيىن ھەج قىلىپ، 3-4 كۈن، 10-20 كۈن ئۆتۈپ كېتىدىغان گەپ. بۇ جەرياندا ھەر خىل ئىشلار يۈز بېرىدۇ. شۇڭا ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى بۇنداق بىر ھارام ئىشنى قىلمايمەن دېيىش ناھايىتى تەس. ھازىرغۇ ئاسان بولۇپ كەتتى، ئەمدى 1-2 سائەت بېرىپ ئېھرام باغلاپ، بىر ماشىنا چىقىپلا. ھەرەمگە بېرىپ شۇ، تاۋاپنى قىپلا بىر 2-3 سائەت، 4 سائەتتە چىقىپ تۈگەيدىغان بولۇپ كەتتى بىرەر كۈننىڭ ئۆزىدە ھەتتاكى. ئەمدى ئۇنداق بولغاندىكىن شۇ جەريان جىق ئىش بولدى. بۇ چاغدا ئۆزىنى قوغداپ قىلماق تەس. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەڭ كاتتا ئەمەل، ساۋابى جىق بولىدىغان ئەمەلنىڭ ئۈچىنچىسى، مانا ھەججى مەبرۇر دەپ مۇشۇنداق نېمە قىلغان دېگەن. يەنى دېمەك، ھەججى مەبرۇرنىڭكى نېمە، ئۇ ئەڭ نېمىكى ساۋابى جىق بولغان ئەمەلكەن. مەبرۇر دېگەن نېمە؟ مەبرۇر دېگەن ئەسلى بەررە يەبىررۇ، بەررەن. يەنى ياخشىلىق قىلدى دېگەن گەپ، يەنى ياخشى دېگەن گەپ. مەبرۇر دېگىنى ما يەردىكى، ئاندا بىر كىشىكى قىلمايدۇ، ئۇ، يەنى ئاندا بىر كىشى قىلمايدۇ، ئۇ ئادەمنىڭ ساھىبى شۇ ھەجدە بىر مەسىيەتنى قىلمايدۇ. يەنى ئاسىي بولىدىغان ئىشنى. ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا ئاسىي بولىدىغان ئىشنى چۇ قىلمايدۇ. مانا بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ھەج مەبرۇر. يەنى ھەجنىڭكى قىلىش جەريانىدا بۇ ئادەم ئۆمۈر نېمىنىكى ئېھرامنىڭ ئىچىدە ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا ئاسىي بولغان ھېچقانداق چوڭ، كىچىك ئىشنى چۇ قىلمايدۇ. مانا بۇ نېمە ئۇ؟ ھەج مەبرۇر بولىدۇ. بۇ ئەڭ كاتتا مانا ساۋاب بولىدىغان ئەمەل دەپ پەيغەمبەر مۇشۇنداق دېدى. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. بىر ئادىمىكى ھەج قىلسا، ھەج قىلىش شۇنداق بوپتۇ. ئۇ ئادەم قانداق قىپتۇ؟ ھېچقانداق سەت گەپنى قىلماپتۇ. ئەدە رەپەسە يەرپىسۇ دەيدۇ، رۇپس دېگەن، يەنى ئەر-ئايال ئوتتۇرىسىدا بولىدىغان ئاشۇنداق قىلىق سۆزلەرنىڭ ئۆزىنى رەپەس دەيدۇ. يەنى سەت قىلىق، سەت سۆزنىچۇ قىلماپتۇ. يەنى قىلماپتۇ. ۋە پاسىق بولىدىغان ئىشنىمۇ قىلماپتۇ. يەنى كىچىك گۇناھ بولغان، كىچىك گۇناھ بولغان ئىشنىمۇ قىلمىغان بولسا، قايتىدۇ بۇ ئادەم شۇ ئۆزىنىڭكى ئاشۇ ھەجىدىن، ئۇ بىر كۈنگە ئوخشاش قايتىدىكى تۇغدى ئۇ كىشىنى ئۇ ئادەمنىڭ ئاپىسى. مانا ئاپىسى ئاشۇ، ئۇ ئادەم تۇغقان ۋاقتى ئۆزىدە بوۋاق. مانا ئاشۇ بالاغەت يەتكۈچە بولغان ئارىلىقتا پاكىز بالا. ھېچقانداق گۇناھ مەسىيەتى يوق، ھېچقانداق ئاق قارىنى بىلمەيدىغان ئاپئاق تۇغۇلىدۇ. ئاندىن بولغاندىن كېيىن بۇ ئادەم مۇشۇ ئېھرامنى باغلاپ چىقىش جەريانىدا ھېچقانداق بىر سەت گەپ، سەت قىلىقنى قىلماي، يەنى ھارام، گۇناھ مەسىيەت، ئاشۇنداق ئىشنى قىلماي، ئاشۇنداق قىلغان بولسا بۇ ئادەم شۇ ئۆيگە قايتقان ۋاقىتتا ئاپئاق گۇناھ مەسىيەت ھېچقانداق يوق. مانا مۇشۇنداق نېمە قىلغان گەپ، قايتقان گەپ. يەنى دېمەك، مانا بۇ ھەجنىڭكى مانا ئەۋزەللىكى ئىكەنلىكىنىڭكى مانا پەزىلىتىنىڭكى بىرسىچۇ مانا مۇشۇ. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. ئۆمرە ئۆمرىگىچىلىك كاپپارەتتۇر، ئانداق بىر گۇناھىكى ئىككى ئۆمرىنىڭكى ئارىسىچۇ ئىدى، دەيدۇ. يەنى بىر ئادەم بىر ئۆمرە قىپتۇ، ما ھەپتىدە، يەنە بىر ئۆمرە قىپتۇ، يەنە بىر ھەپتىدە. مەسىلەن، ھەرەمگە يېقىن يەرنىڭ ئۆزىدە. يا يىراق يەرنىڭ ئۆزىدە بۇ ئادەم ما يىل قىپتۇ، يەنە كېلەر يىل بىر قىلغان بولسا، ئىككى يىلنىڭكى ئارىلىقىدىكى، ئىككى ۋاقىتنىڭ ئارىلىقىدا ئۆتكۈزۈپ قالغان گۇناھ سەغىرنىڭكى ھەممىسى ئاللانىڭكى، مانا، ھوقۇق، ئاللاغا ئالاقىدار بولغان، ئاشۇنداق، گۇناھ بولغان بولسا، گۇناھ سەغىر بولغان بولسا، ھەممىنى نېمە قىلىدۇ؟ يوقچۇ قىلىدۇ. ئەمدى يەنە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەج مەبرۇر. يەنى ھەج مەبرۇرنى بىلدۇق. بۇ ھەج مەبرۇرغا ھېچقانداق بىر نېمە يوق، مۇكاپات يوق، ما دۇنيادا پەقەت ئۇ دۇنيادا جەننەت بېرىلىدۇ دەيدۇ. مۇنداق ئۇلۇغ نېمە ئۇ؟ ئىبادەت. مۇتتەپەقۇن نېمە؟ ئەلەيھ. ئەمدى ئۇنداق ھەج مەبرۇرنىڭكى پەقەتلا ئۇنىڭغا بېرىدىغان مۇكاپاتنىڭكى ئۆزى. مانا ئۇ نېمىكەن؟ ئۇ دۇنيادا، نېمە ئۇ؟ جەننەت. ما دۇنيادا مانداق ساۋاب بېرىمىز دەپ ئۇنى قىلىپ بولمايدۇ. ھەممىدىن مەقسەت جەننەت بولغان، جەننەتكە يەتكۈزسەك، شۇ چاغ مۇكاپات رەسمىي توغرىچۇ بىر شەكىلدە نېمە قىلىدۇ؟ بولىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق نېمە قىلدى؟ ئۇنىچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ھەج مەبرۇر مانا قىلغان ئادەمنىڭ ئۆزى پەقەت جەننەت دېگەن بولغاندىكىن، يەنى دېمەك، بۇ ئادەمنىڭكى ھەجى نېمە؟ ھەجى مەبرۇر بولغاندىكىن، ئۇ ئادەم ھېچقانداق خاتا بىر ئىشنىچۇ قىلمايدۇ. ھارام بىر ئىشنى قىلمايدۇ. ئۇنىڭدىن باشقا بۇ ئادەم مەن ھەج قىلدىم دەپ، مەن ئاپئاق ئاپىمىزنى تۇغقانغا ئوخشاش بولدى دەپ، ئۇ ئادەم باشقا گۇناھنى ھەم ئۇنىڭدىن باشقا ئىنسانلارغا تەئەللۇق بولغان گۇناھ، يەنى كىشىنىڭ ھەققى ۋە ئۇنىڭدىن باشقا گۇناھى مەسىيەت، ھارام، چوڭ گۇناھ كەبىرە بولۇپ قالغان بولسا، ئۇ ئادەم ئۇ يەردە نېمە قىلىدىغان گەپ؟ ئۇ ئادەم تۆۋە قىلىپ، ئاندىن كېيىن مەن بىر باشقىدىن ئادەم بولاي دەپ، ئۇ چاغدا ھەج قىلغان ئادەمنىڭكى ھېسسىياتى شۇنداق بولىدىغۇ ئەمدى. مانا ئاشۇنداق بولغان گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن ئۇ ئادەمگە بېرىدىغان مۇكاپات نېمە؟ ھە، سىز مۇشۇنى قىلماقچى، ئانا مۇشۇ باشقا مۇكاپات يەتمەيدۇ. جەننەت دەپ مۇشۇنداق جەننەتنى ئۆتۈشى سەۋەب شۇ ئەمدى. شۇ. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئائىشە، دېدىم مەن، يا رەسۇلۇللا، مانا كۆرىمىز، جىھادنى ئەمەلنىڭكى ئەڭ ئەپزىلى دەپ كۆرىمىز. يەنى شۇنداق دەپ ئېتىقاد قىلىمىز. مانا ئايەت، سىلەر دەپ بەرگەن شۇ سۆزلەرگە ئاساسەن. مانا جىھاد توغرۇلۇق ناھايىتى نېمە، جىق ئايەتلەر بار. ھەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مۇشۇ جىھاد ئۈستىدە دېيىلگەن جىق نېمىلىرى بار، سۆزلىرى بار. مانا بۇلار ئاڭلاپ تۇرغاندىن كېيىن، مانا ئائىشەم قاتارلىقلار، بۇنى قاراپ، ئەمەلنىڭكى ئەڭ كاتتىسى نېمىكەن؟ مانا جىھادكەن دېدۇق، يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن. ئاندىن ئۇنىڭدىن كېيىن، ئايا بىز جىھاد قىلمايمىزمۇ؟ دېدى. ئاياللار. بۇ جىھادنى ئەرلەر قىلىۋاتىدۇ، ئانداق بىزمۇ قىلىپ شۇ كاتتا مۇكاپاتنى، ساۋاب بىزمۇ ئالمايمىزمۇ؟ دېدى. دېگەن ۋاقىتتا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لېكىن جىھادنىڭكى ئەڭ ئەپزىلى ھەج مەبرۇردۇر سىلەر ئۈچۈن. سىلەر ھەج مەبرۇرنى قىلىپ، ئاشۇنى قىلساڭلار، سىلەر قانداقكى ئەر كىشىلەر جىھاد قىلىپ، ئاشۇ ساۋاب ئالغاندەك، شۇ ساۋابنىڭكى ئوخشىشىنى سىلىچۇ ھەج مەبرۇر قىلساڭلار، شۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىچۇ ئالىسىلەر. دەپ، مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى مۇشۇنداق نېمە قىلدى، دېدى، دەيدۇ يەنى. يەنى دېمەك، مانا ھەج مەبرۇر قىلىشنىڭ، ھەج قىلىشنىڭ، بولۇپمۇ ھەج مەبرۇر قىلىشنىڭكى مۇكاپاتى مانا مۇشۇنداق نېمە؟ جىھاد قىلىپ، ئاللانىڭ يولىدا مۇشۇنداق ئۆلە-تىرىلىش قالماي، ئاشۇنداق قىلغان كىشىلەرنىڭكى مۇكاپاتى ساۋابى بىلەن ئوخشاش بولىدۇ. مۇنداق مۇكاپات ئەمدى. يەنە ئائىشەمدىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. يوق، ھېچقانداق بىر كۈندىنكى جىقراق. شۇنىڭدىكى ئاللا تائالا ئۇ كۈندە مەن دوزاختىن بىر بەندىنى ئازاد قىلغاي، مەن ئەرپات كۈندىنمۇ ئۇنداق جىقراق بىر كۈنچۇ يوق. مەن ئەرپات كۈنى ئاللا تائالا مانا دوزاختىن ئازاب قىلىدىغان ئەڭ جىق ئازاب قىلىدىغان كۈن شۇ ئەرپات كۈنى بولىدۇ دەيدۇ. ئەرپات كۈنى مانا ھەج كۈنلىرىنىڭ ئىچىدىكى توققۇزىنچى كۈن، مانا مۇشۇ كۈن دېدى. ئاندىن كېيىن مانا مۇشۇ كۈننىڭكى ئۆزىدە ئاللا تائالا مەن دوزاختىن ئازاد قىلىدىغان، مەن دوزاخقا لايىق بولغان مۇشۇ كىشىلەرنى ئازاد قىلىپ قۇتقۇزۇپ جەننەتكە ئەچىقىدىغان ئەڭ جىق كۈن مۇشۇ كۈن بولغاندىكىن جىق ئىنسانلارنى بۇ قايسى كۈندە بولىدۇ ئەمدى؟ ھەجدە. ھەجنىڭ ئىچىدە بولىدۇ. يەنى دېمەك، مانا ھەج قىلىشنىڭكى مانا كاتتا ئەۋزەل ئىكەنلىكى مۇشۇ تەرەپتىنچۇ بولىدۇ. ئاندىن كېيىن ھەجگە كىرىپ، مانا دوزاخقا كىرگەن ئىنسانلارنىڭ ئۆزىنى ئاللا تائالا شۇنداق جىق ئازاد قىلىپ بولغاندىن كېيىن، دوزاختىن ئازاد قىلىپ جەننەتكە ئەكىرگەندىن كېيىن، بىز ئەمدى ئىبادەت ھەج دېگەن ئاشۇنىڭ ئىچىدە بولغان، بىز ھەج قىلىپ قالساق، بىزمۇ ئاللىماقاچان بىزنى ئاللا تائالا نېمە قىلىۋاتىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە جەننەتكىچە، دوزاخقا ئەكىرمەي، جەننەتكىچە ئەكىرىدۇ. مۇنداق نېمە بار؟ ئۇ مۇكاپاتچۇ بار مانا ھەجنىڭ دەيدۇ ئەمدى. سەككىزىنچى ھەدىس. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: رامىزاندا ئۆمرە قىلىش باراۋەر بولىدۇ ھەج قىلىشقا. ياكى مەن بىلەن ھەج قىلىشقا نېمە بولىدۇ؟ باراۋەرچۇ بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆمرە توغرۇلۇقچۇ مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. ئەمدى بۇ ھەجنىڭ پەزىلىتى دەپ، ئۇنىڭغا قارىتا ئەمدى ئۆمرىنىڭ گېپىنى دېيىشى. چۈنكى ئۆمرىمۇ ھەجنىڭكى پائالىيىتىگە ئوخشاش. ئەمما ئۆمرىنىڭكى پائالىيىتى نېمە؟ ھەجنىڭ پائالىيىتىگە قارىغان ۋاقتى ئۆزىدە ئاز. ھەم ئۆمرىنىڭ ۋاقتى يوق. ھەجنىڭ ۋاقتىچۇ بار. ئەمما ۋاقتى يوق بولسىمۇ، ئۇ چاغدا يىلنىڭكى قايسى كۈنى قىلساق، پەقەت ھەج كۈنى قىلىشقا بولمايدۇ. ئانداق ۋاقىتتىكى قايسى كۈنى قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئۆمرىنىڭكى ۋاقتى شۇ. شۇ بولغاندىن كېيىن ئۇنى زىيارەت قىلغان جايىنى ئوخشايدۇ. كەبىنى تاۋاپ قىلىپ، ئۇنىڭدىن كېيىن، مەرۋە، ساپا مەرۋە ئارىلىقىنى سەي قىلىپ، ئۇنىڭدىن كېيىن بېشىنى چۈشۈرۈپلا، ئۇ باشتا ئەنە مىقات قىلىپ ئېھرام باغلاپلا، شۇنىڭ تۆت ئىبادەت، شۇنىڭ ئۆمرى تۈگەيدۇ. بۇ ئىبادەت ئوخشايدۇ. ئوخشىغاندىن كېيىن بۇ بىر قارىسا ھەجنىڭكى بىر قىسمى بولغان بولدى. شۇ بۇ يەردە دېيىشى شۇ. يەنى بىر ئادەم رامىزان ئۆمرە قىپتۇ. ئۆمرە قىلغان بولسا، ھەج قىلغانلىقنىڭ ساۋابىنى ئالىدۇ. چۈنكى رامىزان قانداق ئاي؟ يەنى ھەممىمىز مانا ئالدىنقى دەرستىن بىلدۇق. رامىزان شۇنداق كاتتا بىر ئاي بولۇپ، بۇ ئاينىڭ ئۆزىدە قۇرئانى كەرىم چۈشكەن. شۇنىڭدەك ئۇ ئاينىڭكى ئۆزىدە بىر ئادەم بىر ئىش قىلسا، مانا 1دىن 10، 10دىن 100، بىر قانچە مىليون ساۋاب بېرىدىغان بىر ئالاھىدە ئۇلۇغ بىر ئاي. ئاندىن بۇ ئاينىڭ ئۆزىدە ھەج، مانا ئۆمرىنى قىلغان بولسا، ساۋابى ئاشۇنىڭغا نېمە بولىدۇ؟ ئوخشاش بولىدىغان گەپ. يا مەن بىلەن ھەج قىلغانغا ئوخشاش بولىدۇ، دەپ مۇشۇنداق دەيدۇ. يەنە ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن بىر ئايال دېدى، يا رەسۇلۇللا، جەزمەن ئاللانىڭكى پەرزى ئۆزىنىڭ بەندىلىرى قىلغان پەرزى بار، ھەجدىكى پەرزى بار. تاپتى بۇ پەرز مېنى ئاتامنى شەيخ كەبىر بولغان ھالەتتە تاپتى. يەنى مېنىڭ ئاتام، قېرىپ ئۆلۈپ قالاي دېگەن ۋاقىتتا بۇ ئادەم مۇسۇلمان بولۇپ، ئاندىن كېيىن قالغان شەرتلەر تېپىپ، ئاندىن كېيىن بۇ ئاتامنىڭكى گەدىگە ھەج قىلىش پەرز بولۇپ قالدى. ئانداق بولغاندىن كېيىن، ئەمما تۇرالمايدۇ بۇ ئاتام، ئۇلاغ قارنىڭ ئۈستىدىچۇ ئولتۇرغۇزۇپ ئاپىرىدۇ دېسەك، ئۇ چاغدا كاجۋا بىر نەرسە بار، ئەمدى ئۇلاغنىڭ ئۈستىدە ماڭغۇزۇپ قالغان. ئۇ يەردە ئولتۇرالمايدۇ بۇ ئادەم. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئادەمدە ئاتامنى ھەج قىلسام بولامدۇ مەن ئۇنىڭ ئورنىغا؟ دېدى. دېگەن ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، نەئەم، قىلساڭچۇ بولىدۇ. دېدى، دەيدۇ. بۇ نېمە بۇ؟ ھەج بەدەل. بۇ ھەج بەدەلنىڭكى ئەڭ ياخشى ئۇسۇلى، ئۇ ئادەمنىڭكى ئۆزىنىڭكى پۇشتىدىن چۈشكەن بالىسىنىڭ قىلىشى. ئەسلى ھەدىستە مۇنداق سابىت بولۇقلۇق. ئەمما ئىككىنچى بىر ئادەمنى قىلدۇرۇش ۋە ھاكازا دېگەن، ئۇ مۇشۇنى قىياس قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن ئۆلىمالىرىمىز، بۇنىڭغا نائىب بولۇش ئارقىلىق بىر ئادەم قان بولغاندىكىن، چۈنكى ھەجنىڭكى ئۆزى ھەج بەدىنىي ۋە مالىي بولغان ئىبادەت. ئىككىسى مۇرەككەپ. بۇنىڭغا قارىتا ئاتا-ئانىسى ئاشۇنداق، تۇغقانلىرى ۋەسىيەت قىلغان بولسا، ئۇ بالا ۋاقىتتا قىلغىنى ئەڭ ياخشى. بۇ ئەسلى ھەدىس سابىت بولغان. ئەمما بۇنىڭغا ئوخشىتىپ، ئەگەر ئۇ بالا ۋاقىتتا كۈچ يەتمەي، باشقا بىر ئادەم قىلدۇرۇپ، پۈتۈن چىقىمنى تارتىپ بېرىپ، ئاشۇنداق قىلغان بولسا، بۇ بولىدۇ دەپ، مانا ھەج بەدەلدىن ئىبارەت بولغان بۇ نەرسىنى چىقىرىشلىق سەۋەبچۇ شۇ ئەمدى. لەقىت ئىبنى ئامىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ، شۇنداق دەپ جەزمەن. بۇ لەقىت كەلدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كېلىپ دېدىكى، جەزمەن مېنىڭكى ئاتام بىر قېرىدۇركى، ناھايىتى چوڭ بىر قېرى، يەنى ياشىنىپ قالغان بەك قېرى بۇ. قادىر بولالمايدۇ ھەج قىلىشقا ۋە يەنە ئۆمرە قىلىشقا ۋە يەنە دانىگە، يەنى يۆتكىلىش، يەنى مېڭىشتۇرۇشقا. رەھلىنىڭ مەنىسىدە بۇ دانە دېگەن، يەنى سەپەر قىلىشقا ھەم كۈچ يەتمەيدۇ. دېگەندىكى دېدى پەيغەمبەر، ھۇججە ئەبىك ۋەتەمىر. ھەج قىلغىن سەن، سېنىڭ ئاتاڭدىن ۋە ئۆمرە قىل، سەن قىل دېدى. بۇ ئەنە ئائىلىسىمۇ شۇ، مائىلىسىمۇ شۇ، بالىۋاقىنىڭ ئوتتۇرىسى بولغان گەپ. بۇ ئەرز بەدەل ئەسلى مۇشۇنداق بولغان گەپ. ئەگەر ئاتا-ئانىسىغا بەك ياخشى كۆرۈپ كېتىپ، مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ ئادەم ئۆزى بېرىپ، ئىمكان بولسا، شۇ چاغنىڭ ئۆزىدە ئۆزى قىلسا، مانا ھىيلىسى سابىت بولغان، ھېچ نېمە، ھېچقانداق بىر بۇنىڭدا يا ئانداق مۇنداق گەپ يوق. بۇ جەزمەن ئۇنىڭ نائىبچۇ، ئۇنىڭدىن ئاتا-ئانىسىنىڭكى مانا ۋاپا قىلغان، ئاتا-ئانىسى ياخشىلىق قىلغان بولىدۇ. بۇ ئەسلى، بۇ ياخشى ئىش. بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد ۋە تىرمىزى رىۋايەت قىلدى، دېدى ئىمام تىرمىزى، ھەدىس ھەسەن سەھىھدۇر، دېدى. 11-ھەدىس. سائىب ئىبنى يەزىد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئۇ سائىب. ھەج قىلىندى مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن ھەججەتۇل ۋىدادا ۋە ھالۇلكى مەن 7 ياشتا ئىدى. دېدى، دەيدۇ. ئەمدى بۇ ھەدىسنى كەلتۈرۈشتە، بۇ سائىب ئىبن يەزىد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ 7 ياش ۋاقتىنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن ھەج ۋىدا قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە بىللە ئاپىرىپتۇ ئاتا-ئانىسى. ئاپىرىپ، ئەمدى بۇ 7 ياشقا كىرگەن ۋاقىتتا بالاغەت يەتمەيدۇ. بالاغەت يەتمىگەندىكىن، بالاغەت يەتمىگەن ئادەمگە، كىشىگە، بالىغا ھەج قىلىش پەرز ئەمەس. يەنى مۇكەللەپچۇ ئەمەس. مۇكەللەپ بولمىغاندىكىن، مانا مۇشۇنداق مۇكەللەپ بولمىغان بالىنىڭكى ئۆزىنىمۇ، مانا ھەج قىلدۇرسا بولامدۇ، بولمامدۇ؟ بولىدۇ. نېمىشقا؟ تۆۋەنكى ھەدىسكە ئاساسەن، ئۇ، ئەمما ھەججەتۇل ئىسلامدىن ئىبارەت پەرز ھەج ئۇ ئادەمدىن چۈشمەيدۇ. قاچان بالاغەت يەتسە قايتىدىن قىلىش كېرەك ئۇ بالا. ئەمدى بۇنىڭكى ساۋابىچۇ؟ ئۇ ئاتىسىغا بولىدۇ دەپ بار ئەمدى. 13-، 12-ھەدىس. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇچرىشىپ قالدى بىر كارۋان بىلەن، رەۋھا دېگەن جايدا ئىكەن. ئۇچرىشىپ كەپتۇ. ئاشۇ مەككىدىن، مەدىنەدىن چىقىپ، ھەججۇل ۋىدانىڭكى كېپى ئىكەن. رەۋھا دېگەن مەككە بىلەن مەدىنىنىڭ ئارىلىقى بىر جاي. ئۇچرىشىپ قالغاندا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەنىل قەۋم؟ ئا قەۋم كىم ئۇ؟ دېگەن ۋاقىت ئۆزىدە دېدىلەر ئۇلار، مۇسۇلمانلار، ۋە ئۇلىمۇ مۇسۇلمانلار ئىكەن، ۋاي مۇشۇنداق ھەج قىلىمىز دەپ چىقىپتۇ دېگەندىن كېيىن، دېدىلەر ئۇلار، ئەمدى يېقىن كېلىپ، مەن ئەنتە، كىمسەن دەپتۇ. چۈنكى ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر، پەيغەمبەر ئىكەنلىكىنى مەن ئاڭلاپ، شۇ ئارقىلىق مۇسۇلمان بولۇپ، ئاشۇنداق قىلغان بولسىمۇ كۆرمىگەندە، كۆرمىگەن كىمسەن دەپتۇ. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، رەسۇلۇللا. ئاللانىڭ ئەلچىسى دەپتۇ. مەن مۇھەممەد دېمەي، ئاللانىڭ ئەلچىسى، مەن پەيغەمبەر دەپتۇ. دېگەندىكىن شۇنىڭ بىلەن بىر ئايال بىر كىچىك بالىنى كۆتەردى دەيدۇ. كۆتۈرۈپ پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا ئەكەلدى دېگەن گەپ. ئەكىپ دېدىكى بۇ ئايال، ئەلى ھازا ھەججۇن. ما بالىغىمۇ ھەج قىلىش بارمۇ؟ ھەج پەرز بارمۇ؟ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، نەئەم. ھەج قىلسىڭىز بولىدۇ. لېكىن سىزگە باردۇر، ئەجىر بار. ساۋابى سىزگە بولىدۇ. ئا بالا ھەج قىلسىچۇ بولىدۇ دەپ مۇشتاقچۇ دېگەنتى. يەنى دېمەك، ھەج ئىبادەتتىن ئىبارەت بولغان بۇ ھەج، بۇ نېمىكەن؟ مۇشۇنداق ئىمتىيازغا ئوخشاش. يەنى مۇشۇ ئىمتىيازغىچۇ ئىگە. ئەمدى قالغان ئىبادەتنىڭ ئۆزىنى بىر ئادەم، مەسىلەن، ھەج، مەسىلەن، ناماز ئوقۇماقچى بولغان بولسا، ناماز ئوقۇيالمىغان بولسا، بۇ ئادەم بۇنىڭ نامىزىنى مەن قىلىپ قوياي يا بالىسى قىلىپ قويسۇن دېسە بولمايدۇ. نائىب بولمايدۇ. ئەمما ھەج ئىبادەتىچۇ بۇ بولىدۇ. شۇنىڭدەك ھەج ئىبادەتنىڭ ئۆزىنى، مانا بۇ ئادەم پەرز بولمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بەزى پەرز بولماپتۇ بالىغا. ئۇنىڭدىكى بۇ ھەجنى قىلدۇرسا، ئۇ ھەج بولىدۇ. بۇنىڭكى ساۋابى كىمگە بولىدىكەن؟ ئاتا-ئانىسىغا بولىدۇ. كىم قىلىدىغان بولسا شۇنىڭغا بولىدىكەن. يەنى مۇنداق بىر نېمە ئۇ؟ ئىمتىياز. مۇنداق پەزىلىتى بار. 13-ھەدىس. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ھەج قىلدى رەھلىنىڭ ئۈستىدە. يەنى جۈكتاقنىڭ ئۈستىدە. جۈكتاقنىڭ ئۈستىدە ھەج قىپتۇ. يەنى جۈكتاق دېگەن مۇشۇ يا ئېشەك ياكى تۆگىنىڭكى ئۈستىگە جۈكتاقنى ئارتىدۇ يا، شۇنىڭ ئۈستىگىلا ھەج قىپتۇ، شۇنىڭ ئۈستىگە مىنىپ، مۆلە، ئېگە دېگەندەك ئايرىم بىر نەرسە، كاجۋا دېگەن بىر نەرسە قىلمايلا، مۇشۇنداق قىپتۇ. ۋە بولغان ئىدى، مانا بۇ نەرسە، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامىلى ئىدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا نېمىسى ئىدى ئۇ؟ مانا ئاشۇ مىنىدىغان ئۇلاغ قارىچۇ ئىدى، دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ دېدى، دەيدۇ ئەمدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. يەنى بەئىر دېگەن شۇ نېمە، زامىلە دېگەن، يەنى مۇشۇ يېمەك ئىچمەكتىن ئىبارەت بولغان، ئاشۇ ئېلىپ ماڭغان نەرسىنىڭ ئۆزىنى تۆگىنى بەئىر، نېمە، زامىلە دەيدۇ. دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، ھەج قىلىش ۋاقتىنىڭ ئۆزىدە ھەممە نەرسە تولۇق بولمىسىمۇ، ئاشتا تۆپىسىگە مىنىپ يېمەك ئىچمەك ئاشتا بولۇشىچۇ كېرەك. شۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە ھەج قىلىش كېرەك. 14-ھەدىس، ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلدى، دېدى ئىبن ئابباس. بەرتى ئۇكاز، مەجەننە، زۇل مەجاز دېگەن مۇشۇ ئورۇنلار جاھىلىيەت دەۋرىدە بازارلار ئىدى. يەنى ھازىرقى يەرمەنكەيۇ، دەيمىزغۇ ئەمدى. يەنى ھەر يىلى، ھەر يىل بولغان ھەر خىل نەرسىنىڭكى ھازىر يەرمەنكىسى چىقىپ كەتتى. ئۇ يەرمەنكە، بۇ يەرمەنكە دەيمىز. ئەرەبلەرنىڭكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە تۆت دانە، تۆت پەسىلدە تۆت دانە بولغان بىر بازىرى بار. بۇنىڭكى ئۈچى ئۇكاز، مەجەننە، زۇل مەجاز ئىكەن. يەنە بىرسى بار، ئىسمى نېمە؟ ئەمدى شۇ بازاردا ھەر يىلى بۇ تۆت مەۋسۇمدا بۇ بازار قىلىدىكەن. بازار ھەممە نەرسە ئاشۇ ئالىدىغان، قويىدىغان، ساتىدىغان نەرسە ئاپىرىپ ئۇ يەرگە قويۇپ، ئۇنىڭدىن باشقا شۇ بازارنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن كىم بەك شائىر، شېئىرسى بەك ئوبدان دەپ ئاشۇ يەردە ئۇ شېئىر ئوقۇشۇپ، شائىرلارنىڭ ئۆزى ئۇ يەردە پۇل تېپىپ، ئاندىن كىم شېئىرى بەك ئوڭ خەق ھەم قىزىپ كېتىپ، ئۇ شېئىر دېگەن ئاجايىپ نېمە يا، سېھىرلىك. بۇ ئارقىلىق پۇل بېرىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ شېئىرنى باھالاپ، ئۇ يەردە كىمنىڭ بىرىنچىسى ئوقۇسا، ئاندىن كېيىن مۇكاپاتلاپ، ئۇنىڭكى ئەڭ يېڭى بىرىنچىسى ئوقۇغان بولسا، ئۇنى ئاپىرىپ ئالتۇن ھەلدە يېزىپ، ئۇ شېئىرنىڭكى ئۆزىنى، كەبىگە ئاسىدىغان گەپ. كەبىگە ئاسقاندىن كېيىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە سەبئى مۇئەللەقات دەپ، يەنى شېئىر بولغان، يەنى ئەشەر مۇئەللەقات دەپ بار. شۇ چاغنىڭ ئۆزىدە شۇنداق ئاسقان. شۇ ئادەتتە ئاسقان ئادەت بارتى. مانا شۇ، مۇشۇ گەپنى دەيدۇ. ئاندىن كېيىن پەس گۇناھ سانىدىلەر، شۇكى تىجارەت قىلغانلار بۇ مۇسۇلمانلار مەۋسۇمدا. يەنى ھەج مەۋسۇمىنىڭ ئۆزىدە بۇ، تىجارەت قىلساق بولمايدۇ دەپ، بۇلار نېمە قىلدى؟ گۇناھ سالدى. يەنى ھەج، بىز ھەج قىلغان بولغاندىن كېيىن ھەجنى قىلىشىمىز كېرەك، ئەمما تىجارەت ئېلىپ، سودا قىلىپ، مۇنداق قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە مېنى نېمە قىلمايدۇ، ئۇ مېنى بولمايدۇ دەپ، مانا ئاشۇ نېمە قىلىدىغان گەپ، ئاشۇ گەپنى شۇ دەيدىغان گەپ. ئەمدى بۇ يەردە ھەر مۇشۇ سەككىزىنچى كۈننىڭكى نېمىسىدە، مۇشۇ بىر بازار بار، ئەمدى شۇ بازارنىڭكى ئۆزىدە زۇلمەجاز دەيدىغان. شۇ زۇلمەجازنىڭكى ئۆزىدە بۇ يەردە بازار بولۇپ، مۇشۇ سەككىزىنچى كۈنىگىچە، ئاشۇ زىلھىججىنىڭكى سەككىزىنچى كۈنىگىچە، يەنى ئەتە ئەرپات چىقىمىز دېگەن كۈنى شۇ يەردە بازار بولىدىكەن. چۈنكى ھەجلەر ئۇ يەرگە كەلگەندىن كېيىن ئەتراپتىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، كەبىنى بەك چوڭ بولدى يا ئۇلار. شۇ ئەرەب يېرىمى ھەممىسى ئاشۇ تاختا قىلغان گەپ، كېلىدىغان گەپ. ئۇنىڭدىن كېيىن ئۇ يەرگە كەلگەندىن كېيىن ئۇلار بازارنى تۈگىتىپ، ئاندىن مىناغا چىقىدىغان گەپ. يەنى بۇ ئەمدى. شۇنى، شۇ گەپ دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن سەككىزىنچى كېلىپ، ئاش بازار، يەرمەنكىنى ئاشۇ يەردە قىلىپ، ئاندىن كېيىن ساتىدىغان سېتىپ، ئېلىدىغان ئېلىپ، ئاشۇ تاققاندىن كېيىن بۇنىڭغا نېمە قىلسا قىلىپ، ئاندىن كېيىن مۇسۇلمانلارغا كەلگەن ۋاقتىمىزدا بىز جاھىلىيەت دەۋرى كۇفرنىڭ ئىشىنى دوراپ قىلىپ قالساق بولمايدۇ، بۇ گۇناھ بولىدۇ، دەپ مۇشۇنداقچۇ چۈشىنىپ قېپتۇ. چۈشىنىپ قالغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئايەت چۈشتى. لەيسە ئەلەيكۇم جۇناھۇن ئەن تەبتەغۇ فەزلەن مىن رەببىكۇم فى مەۋاسىمىل ھەججى دەيدۇ. يەنى شۇنداق ئايەت چۈشتىكى، يوق، سىلەر ئۈچۈن ھېچقانداق چاتاق يوق. شۇكى تەلەپ قىلغايسىلەر سېنىڭ رەببىڭدىن بولغان بىر پەزلنى. يەنى سېنىڭ رەببىڭ تەرەپتىن كەلگەن بىر رىزىقنى تەلەپ قىلساڭلار ھەج مەۋسۇمىنىڭكى ئىچىدە ھېچقانداق چاتاق يوق. گۇناھ، مەسىيەت مېنى نېمە قىلمايدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مېنى بولمايدۇ دەپ، مېنى مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ دېگەن ئايەتچۇ چۈشتى. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ھەج مەۋسۇملارنىڭ ئىچىدە بىر نەرسە ئاپىرىپ، ئەكىرىپ، سېتىپ، مۇشۇنداق قىلسا نېمە دەيمىز، ئۇنىڭكى ئۆزىدە مېنى توغرا دەپ، ئۇ خاتا ئىشچۇ بولمايدۇ دەپ قارايمىز. ئەمدى بۇ يەردە، ئۇكاز دېگەن مۇشۇ شەھەرنىڭكى ئۆزى، بۇ جاھىلىيەت دەۋرىدە بولغان ئەڭ چوڭ بازارنىڭكى قاتارىدىن ئىكەن. بۇ شۇ تائىپقا يېقىن، بىر جاينىڭكى ئۆزى، يەمەننىڭكى يولىدا، بۇكەن. ئەمدى بۇ تۈپتۈزلەن بىر يەردە، بولغان بىر يەركەن. ئۇ يەردە تاغمۇ يوق، ھېچقانداق بىر ئالامەتچۇ يوق. بۇ يەردە ئەمدى نەجدىلەر تائىپلىرىنىڭكى ئاشۇ يىغىلغان، باركەن. بۇ يەردە بۇ بازاردا زىلقەدە ئېيىنىڭكى ئۆزىدە شۇ يېرىم ئاي ئەتراپىدا شۇ يەردە تۇرىدىغان گەپكەن. ئاندىن كېيىن ئۇنىڭدىن سەل يېقىن بىر يەرگە كەلدىكەن، مەككە تەرەپتىكى، ئۇ يەردە، سوقۇ مەجەننە، دەپ ئاتىلىدىكەن، يەنى مەجەننە دېدۇق. مەجەننەنىڭكى بازىرى دەپ سەل ئۇنىڭدىن سەل يېقىنراق بىر يەرگە كەلدى. ئۇ يەردىمۇ ئاينىڭ ئاخىرىغىچىلىك، شۇ زىلقەدە ئېيىنىڭكى ئاخىرىغىچىلىك تۇرىدىكەن. ئاندىن كېيىن بىر جايغا ئۇنىڭ زۇلمەجاز دېگەن جايغا ئۇ يەردە بىر يەر توختىلىپ، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن، شۇ ھەجنىڭكى سەككىزىنچى كۈنى، شۇ يەرگە، توختايدىغان گەپكەن. بۇ نېمە بۇ؟ زۇلمەجاز، دېگەن ئاشۇنداق بىر بازاركەن. يەنى شۇ بازارنىڭ ئۆزى شۇ. شۇ ئۇكاز گەپ، شۇ ھازىر شۇ جاھىلىيەتنىڭ دەۋرىدىكى بازارنى شۇ خىل يەرمەنكىنىڭ ئىسمىنى تىرىلدۈرىمىز دەپ، ئاشۇ ئىسلام دىنى كەلسىمۇ ئەرەب يېرىم ئەرەب نېمىلىرىدە ئۇكاز ژۇرنىلى دەپ ژۇرنال بار، گېزىت. بۇنى نېمە قىلدى ئەمەسمۇ ئادەملەر؟ مانداق قىلدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.